مرچی ما ادا اتکگاں، من و احسان اینڈ عبدالکبیر ایں۔ ما ادا اتکگاں مرچی جانے شودگا۔ ویل، سو مرچی ما اتکگاں ادا سالونکانی سرا۔ اے جاگہ نام ہے سالونکانی سر۔ اے جاگہ سک جل انت، تو بگو ایشی جلی و اندازہ نہیں، تقریباً گونڈو چا کوہ سر چہ سیٹ کنا، جلا کپن پاد بھئی نرساں۔ انچو جل انت۔ اور سالونکانی سر ایشرا ہمے واسطے گوشاں، ما اشکتا نزانی کہ دروگے یا راستی۔ چیزا سالونکی شارتگی بکتا مرتا۔ بارشی چی اسٹوری انت۔ اور بازیں مردم سوچی کہ من فری ہوں، بس دو سے روچے سرا ویلوگ بنانی، ویسے انو منی بوتا آن لائن کلاسز منی بوتا، آن لائن کلاس من گیتا ہوتی اور انو دات کو کم مگو مردم جان شودی اور جاگہ ایکسپلور کن، چوشیں وشیں جاگہ بلیدہ اتکا۔ گونڈو باز رش و کشا پیدا کن۔ پشتا مرچی بلے کمو کن۔ مرچی گونڈو باز بیتی نا سک وش۔ بلے یکی دومی پروانے بلے سیٹ بکنا۔ کوہ سر سیٹ کنگ لازمی ہے۔ چون وش آپ سرد گرم ہے؟ وش ہے؟ بھئی گونڈو بچارے۔ پورا درا موکو لچتگا۔ ہاں، کے سیٹ کنگا ہے؟ Who is going to jump? آن کہتے ہیں یک یوٹیوبر ہی بھی ایسا۔ آؤ، بالکل، من چینل لازم سبسکرائب کنے۔ ویڈیو اگر شمار پسند اتکا، ارشاد لنک کے ڈسکرپشن دنتے۔ ڈسکرپشن میں دیں، بس احسان چینل وزٹ بکنے، باز وشیں ویڈیو بنانی یار۔ روگاں جانشتی ما اشک بوت تو بارے گونڈو سیٹ تو کنا یا نہ کنا، سو برندے۔ ایشا ما وار روگاں نو گلاٹی ورگا گونڈو ما چارے نہ وارا۔ دیگہ راہی نی ما وت یک وری۔ بسم اللہ الرحمن الرحیم، ساک دل پرکو۔ بسم اللہ الرحمن الرحیم، ساک دل پرکو۔ واہ بھائی، زبردست۔ بوج، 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 صبر۔ آؤ، آؤ، آؤ۔ اوہو، لیجنڈ، یہ بنا میں لیجنڈ سیٹ جانا گانا ہے۔ اللہ، ایشے درام نی کرا، ماشاءاللہ، درام سیٹ تو جناو۔ پدا کستر کستر آئیں پہاڑ۔ سکیں ٹیٹی نی استاد ہے، سیٹ بنے مرچی جانا گانا ہے، مرچی منا جانا گانا ہے۔ سیٹ جانا گانا ہے، مرچی منا پا مشتی پشتا۔ ہمارے استاد بھائی اوشتاتا۔ وہی شمبل تائیں برزا لتے ہاں، اوشتاتا کمل تئی سیٹ موڈا نہیں آوڑا۔ یہ دائیں اوش گونو کی۔ ہے بھائی، ایشے ارشاد ہیں، عبدالکبیر ہیں۔ ہاں، عبدالرحمن ہیں، عبدالرحمن، او دا اوشتاتا ویڈیو۔ میں آئی نہیں تو بس ہم پارٹی بھی یک وڑا ہیں، یک وڑا ما درا یک ٹیم بات کگا۔ ویڈیو گرگا، گونڈو ایشے دمنی کر۔ واتی گلاٹی ہے۔ تو شما گندگا ادا گونڈو ہم بھائی چودا کوہ سرا چا، ہاں، سیٹ نہ کنگا مرچی بارن چیا۔ اور ادا منی گوما گونے عبدالرحمن ہے۔ عبدالرحمن بھی یک ویلوگر ہے۔ عبدالرحمن یہ علاقہ ہے تو وہ یک ویلوگر ہے۔ عبدالرحمن چینل لنک من ڈسکرپشن داتا۔ شو سم لو یار، کمو برو آ چینل وزٹ بکنے بچارتی۔ ادا ابھی رمضان ہے، رمضان نو تو بگو یہ گونڈوانی جاگہ ہیں، گونڈوانی سور ہیں تو بگو ادا۔ اود سیٹ کنوکا، ادا ما بیت کن کمو جان شو شما دی۔ ہر ٹیلنٹ کمی نہیں بھائی۔ یہ گونڈو بیچاری چی بھائی؟ توپنگے؟ توپنگے۔ اچھا، چون جنے یہ دا پیٹ کو ربڑے تھا۔ منا مجنی۔ آر۔ واہ بھائی، تو اس طرح چی شکار کتا؟ ہاں؟ ہیچ تیگی نہیں تھا؟ ہاں۔ چونی کنا؟ ای منی حالا ای چہ علاقہ دروکے ای تیر۔ ما دے کرے کشے دور ہے کہ ایریا باگو۔ اسی بلکہ من دے، من دے۔ تو ایشان شما دیدی کسانی ولوگ یا، I hope کہ شما باز انجوائے کو۔ احسان جان پارٹی اور من شیکم جان شوشت۔ باقی گرم منی حالا رمضان انور چی مسوبین وارتا سحور کتا، باقی ایٹی منو ختم بر روچے۔ سو I hope شمارا ویلوگ دوست بوت، ویڈیو لائک بکنے، چینل سبسکرائب بکنے، گڑا ملن نے دیگہ نوکیں ویلوگ گما۔ Bye bye.